de qualité, il y a défensif, offensif, milieu, mais quand même il y a une chose à faire, je pense quand même une chose à faire, il y a les grains, le rôle défensif les combos italien, les qualités là en italien mais en credit cards and the scammers, hitting the licks in the banner. Legacies, family, wait and see, look like a panda. Going out like a Montana, honey killers on the helmets. Legacies, family, wait and see, family. Pockets full, Danny, selling ball, candy. لما شفنا معناتها الاسامي الكبيره سو ديزون ضيعت اوزيل و شفانشتايجر الكابيتان و نرجع للشويه بور كومون يل بريبار لي ماتش رام لي غرون زونترونور ما يجيش من فراغ سيرتو 3 4 3 هذه تلعبت في وقت من الاوقات على اساس انه يعرف انه الايطالي قدامه اللعبه باش تلعب من التيران 5 كوستو الور لا يلفو لي نوتراليزي 6 مرات الاخرانيين الستة تورنوايات ماجور الاخرين كوب دو موند 2006 دومي فينال لورو 2008 فينال دونك في لورو 2012 دومي فينال في الكوب دو موند 2014 انا سي امبرسيونون سورتو سي الماتشات الاخرين